بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قۇرئاننى چۈشىنىشنىڭ ئاددىي ئۇسۇلى، بىرىنچى دەرس، گىرامماتىكا قىسمى. بىز بۇ دەرسلىكتىن ئەرەب تىلىدىكى ئالماشلاردىن ئۇ، ئۇلار، سىز، مەن، سىلە، بىز قاتارلىق ئالتە سۆزنى ئۆگىنىمىز، ئىنشائاللا. بىز بۇ دەرسلىكلىرىمىزنى كەسپىي چۈشىنىشكە قىيىن بولغان بۇ رەسىمدىكىدەك ئاتالغۇلار بىلەن باشلىمايمىز، ئەلۋەتتە. ئەكسىچە، بىز دەرسىمىزنى ناھايىتى پايدىلىق ئۇسۇل بىلەن باشلايمىز. بىزنىڭ دەرسىمىز فاتىھەدىن باشلىنىدۇ. بىز ھەر كۈنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا 17 قېتىمدىن كۆپرەك گەپ قىلىمىز. ئەرەب تىلىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن مەشىق قىلايلى. بۇ نىشانىمىزغا دەل توغرا كەلگەن ئاجايىپ باشلىنىشتۇر. بىز كۈندە دېگۈدەك 1 سائەتكە يېقىن ۋاقتىمىزنى بەش ۋاق نامازدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا گەپ قىلىش بىلەن ئۆتكۈزىمىز. نېمە ئۈچۈن دەل شۇ يەردىن باشلىمايمىز؟ ئۇ ئەقىلگە ئەڭ ئۇيغۇن كېلىدىغان ئاتلىنىشتۇر. ئۇ ھەممە مۇسۇلمانلار ئۈچۈن، ئەرلەر بولسۇن، ئاياللار بولسۇن، قېرىلار بولسۇن، ياشلار بولسۇن، ھەتتا بالىلار ئۈچۈنمۇ ناھايىتى ئۇيغۇن كېلىدۇ. ئەرەب تىلىنى ئۆگىنىشنىڭ باشقا خىل ئۇسۇللىرىمۇ بار. سىز شۇ يول بىلەن ئۆگەنسىڭىزمۇ بولىدۇ. لېكىن بىزنىڭ نىشان قىلغىنىمىز بۇ ھاياتلىقتىكى ئىبادەتلىرىمىزنى تولۇق ئاللا رىزالىقىدا قىلالىشىمىز ئۈچۈن ئىبادىتىمىزگە زۆرۈر بولغان قۇرئانىك ئەرەب تىلىنى، يەنى نامازلىرىمىز، دۇئالىرىمىزدىكى ئەرەب تىلىنى چۈشىنىش ئۈچۈن بىز بۇ يەردىن باشلىدۇق. ئەلھەمدۇلىللا. يەنى بىز بۇ خام سۆزلۈكلەرنى كۈندىلىك نامازلىرىمىز ۋە ئىبادەتلىرىمىزدە، قۇرئان ئوقۇشلىرىمىزدا، دۇئالىرىمىزدا ھەرقانداق باشقا سۆزلۈكلەردىن ئەڭ كۆپ تەكرار قىلغانلىقىمىز ئۈچۈن قايتا-قايتا تەكرارلاش ئارقىلىق پۇختا ئۆگىنىپ ھەم چۈشىنىپ ئىبادەتلىرىمىزنى تولۇقلىيالايمىز، ئىنشائاللا. ئەسكەرتىشكە توغرا كېلىدۇكى، بىز نامازلىرىمىزنى خۇشۇ بىلەن، يەنى پۈتۈن دىققىتىمىزنى يىغىپ، پۈتۈن ۋۇجۇدىمىز بىلەن بىلىپ تۇرۇپ، توغرا تەلەپپۇز قىلىپ ئوقۇشىمىز ئۈچۈن بۇ جەدۋەلدىكى كۆرسىتىلگەن ئەرەب تىلىدا جەمئىي 28 ھەرپ بار بولۇپ، بۇنىڭ ئىچىدىكى 20 ھەرپ ئۇيغۇر تىلى ئېلىپبەسىدە بار. سىز پەقەت يۇقىرىقى جەدۋەلدە سول تەرەپتە كۆرسىتىلگەن سەككىز ھەرپنى، يەنى ھە، تا، ئەين، ساد، سە، زال، داد، زا قاتارلىق سەككىز ھەرپنى توغرا تەلەپپۇز قىلىشنى ئۆگىنىۋالسىڭىزلا، ئەرەبچىنى، يەنى جۈملىدىن قۇرئاننى توغرا تەجۋىد بىلەن ئوقۇيالايدىغان بولىسىز، ئىنشائاللا. بۇ سەككىز ھەرپنى ۋە قالغان ھەرپلەرنى توغرا تەلەپپۇز قىلىشنى ئۆگىنىۋېلىش بىزنىڭكى قۇرئاننى، يەنى نامازنى خۇشۇ بىلەن ئوقۇشىمىزغا، توغرا ئەجىرگە ئېرىشىشىمىزغا بىۋاسىتە پايدىسى بولىدىغان بىردىنبىر ئۇسۇل. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزگە مۇشۇ فىتنە-پاسات مەزگىللىرىدە قۇرئاننى توغرا ئوقۇش ئۈچۈن شۇ قۇرئاندىكى ھەر بىر ھەرپلەرنىڭكى ھەقلىرىنى توغرا ئاتىلىشىنى ئۆگىنىۋېلىشىمىزغا ھەم ئۆگىنىپ بولغاندىن كېيىن ئەمەلگە سېلىپ، باشقىلارغا تارقىتىشقا سەۋەبچى بولۇشىمىزغا ياردەم بېرىشىنى تىلەيمىز. بىزمۇ گىرامماتىكا ئۆگىتىمىز. ئەمما بىزنىڭ گىرامماتىكىمىز باشقىچە. بىز ئۇنى ئاددىي، قىزىقارلىق ۋە ئاسان قىلدۇق. ئەلھەمدۇلىللا، ئاللاھقا شۈكۈرلەر بولسۇنكى، بىز ئەرەبچە ئۆگىنىشتە پۈتۈن بەدەن تەڭ ئىشقا سېلىنىدىغان ئۇسۇل، يەنى TPI نى تەتقىق قىلىپ چىقتۇق. پۈتۈن بەدەن تەڭ ئىشقا سېلىنىدىغان ئۆگىنىش ئۇسۇلى TPI، يەنى كۆز، قۇلاق، مېڭە، ئاۋاز، قول، يۈرەك دېگەندەك بارلىق ئەزالىرىڭىزنى ئىشقا سالىدىغان ئۇسۇل. TPI نىڭ قىسقىچە چۈشەندۈرۈلۈشىنى سۆزلەپ ئۆتەي. بۇنىڭ ۋىدېئولۇق قىسمىنى ئىنشائاللا كېلەر قېتىمدا تولۇق كۆرسىتىشكە تىرىشىمىز، ئىنشائاللا، بىئىزنىللا. بىز ھۇۋە دېگەن ۋاقتىمىزدا قولىمىزنى ئۈچىنچى شەخسكە ياكى بولمىسا ئوڭ تەرىپىمىزگە جەينىكىمىزنى بېقىنىمىزغا چاپلاپ تۇرۇپ، كۆرسەتكۈچ بارمىقىمىز بىلەن ئوڭ قول تەرىپىمىزگە قىلىپ تۇرۇپ، ھۇۋە دەيمىز. چۈنكى بىز كۆرمىگەن ياكى ئۈچىنچى شەخس. ھۇم بولغان ۋاقتىدا باش بارمىقىمىزنى ژۇمبىۋېلىپ تۇرۇپ، تۆت بارمىقىمىزنى كۆرسىتىمىز. شۇ تەرەپكە، ئوڭ تەرەپكە. ھۇۋە دېگەندە بىر بارمىقىمىزنى، كۆرسەتكۈچ بارماقنى، قالغان تۆت بارماقنى ژۇمبىۋالىمىز. ھۇم بولغان ۋاقتىدا باش بارمىقىمىزنى يۇمۇپ تۇرۇپ، تۆت بارماقنى شۇ ئوڭ قول تەرەپكە كۆرسىتىمىز. ھۇۋە بىلەن ھۇمنىڭكى كۆرسىتىلىش نىشانى ئوخشاش بولىدۇ. ئەنتە بولغان ۋاقتىدا ئاش ھۇۋەگە ئوخشاش شۇ تۆت بارمىقىمىزنى يۇمۇپ تۇرۇپ، باش بارمىقىمىزنى ئالدىمىزدىكى شەخسكە، ئەنتە، يەنى ياكى سىلە ماڭا، مەن سىلەگە، ياكى بولمىسا، سىلە سۆزلىشىۋاتقان بىر ئادەمگە كۆرسىتىمىز. بۇ چاغدىمۇ ئوخشاش، جەينىكىمىز شۇ بېقىنىمىزغا چاپلىشىپ تۇرغان ياخشى. ئالدىمىزغا، ئۇنى ئۇزۇن سوزۇۋېتىشنىڭ ھاجىتى يوق. ئەنە بولغاندا ئۆزىڭىز تەرەپكە. ئەنە بولغان ۋاقتىدا مەن بولدۇم. مەن بولغاندىن كېيىن ئۆزەمگە قارىتىپ تۇرۇپ شۇ بارمىقىمنى، قالغىنى يۇمۇقلۇق، ئۆزەمگە شۇ بىر بارماق ماڭا قارىتىلىدۇ. يەنى بۇ كۆكرەك قىسمىمغا قارىتىلىدۇ. بۇنى تەگكۈزۈۋېلىشنىڭ ھاجىتى يوق. بىر 10 سانتى ئارىلىقتا تۇتۇپ تۇرۇپ، ئۆزىمىز تەرەپكە قارىتىمىز. ئەنتۇم بولغان ۋاقتىدا، بۇ سىلە. بۇمۇ شۇ ئىككىنچى شەخسنىڭكى كۆپلۈكى. باش بارمىقىمىزنى يۇمۇپ تۇرۇپ، تۆت بارماق بىلەن شۇ شەخسنى كۆرسىتىمىز. تۆت بارماق كىچىككىنەكتىن ئېچىلىدۇ، ئارىلىققا قالىدۇ. نەھنۇ بولغان چاغدا شۇ تۆت بارماقنى قايتۇرۇپ ئەكېلىپ، ئەنە دېگەننىڭكى شۇ ئورنىغا ئەكېلىمىز. ئاشۇ ئۆزىمىز تەرەپكە قارىتىمىز. نەھنۇ. بۇ بىز بولغانلىقى ئۈچۈن. يەنى بىرلىككە بىر بارمىقىمىزنى، كۆپلۈككە تۆت بارماقنى چىقاردۇق. ھازىرچە مۇشۇنچىلىك چۈشىنىۋالساق بولدى، ئىنشائاللا. بۇنى كەلگۈسىدە تەپسىلىي چۈشەندۈرىمىز، بىئىزنىللا. TPI ئۇسۇلىدىن پايدىلىنىپ، بارلىق سەزگۈلىرىڭىزنى ئىشقا سېلىڭ. يەنى ئاڭلاڭ، كۆرۈڭ، ئويلاڭ، سۆزلەڭ، كۆرسىتىڭ، ئۇنىڭغا ئىشتىياق باغلاڭ ھەم بۇلارنىڭ ھەممىسىنى بىرلەشتۈرۈڭ. يەنى بۇ خىل ئۆگىنىش ئۇسۇلىنى ئائىلىدىكىلەر، دوستلار بىلەن ياكى گۇرۇپپا بىلەن، قىسقارتىپ ئېيتقاندا، گۇرۇپپا بىلەن ئۆگەنگەندە بۇنىڭ ئۈنۈمى ناھايىتى يۇقىرى بولىدۇ. يەنى ھازىر بىز ئۆزىمىز مەشىق قىلىپ باقساق، بىر سۆزلۈكنى ئاڭلايمىز. ئاڭلايمىز دېگەندە قولىمىزنى قۇلىقىمىز تەرەپكە ئاپىرىمىز. ئاندىن كۆرىمىز. ئاندىن ئۇنى ئويلايمىز، مەنىسىنى. ئاندىن كېيىن سۆزلەيمىز. بۇ يەردىكى ئاڭلاش، كۆرۈش، ئويلاش، بۇ ئۈچى بىر سېزىمغا كېلىدۇ. ئەمدى سۆزلەيمىز شۇ خام سۆزنى توغرا ئاتىلىشىنى. ئاندىن كېيىن قولىمىزدا كۆرسىتىمىز. ئۇ بىرلىكمۇ، كۆپلۈكمۇ، بىرىنچى شەخسمۇ، ئۈچىنچى شەخسمۇ، ئىككىنچى شەخسمۇ. ئاندىن بۇنى پۈتۈن ئىشتىياقىمىز بىلەن قىلىمىز. ھەرگىزمۇ بۇنى قولىمىزنىڭ ئۇچىدا، ئېغىزىمىزنىڭ ئۇچىدا ياكى خۇش ياقمىغاندەك قىلمايمىز-دە. بۇنى قىلغاندىن كېيىن بۇلارنىڭ ھەممىسىنى بىرلەشتۈرۈپ قىلىمىز تەڭلا بىر ۋاقىتتا. يەنى بىر ۋاقىتتا دېگەنلىك، شۇ ئاڭلىغان ۋاقتىدا بۇنى كۆرىمىز، كۆرگەن ۋاقتىدا مەنىسىنى ئويلايمىز، ئاندىن كېيىن بۇنى سۆزلەيمىز. سۆزلىگەن ۋاقتىدا قولىمىزنىمۇ ھەرىكەتلەندۈرۈپ تۇرۇپ كۆرسىتىمىز. ھەم شۇ پۈتۈن مۇھەببىتىمىز، يەنى ئىشتىياقىمىز بىلەن قىلىمىز. بۇنى ئەڭ ياخشىسى ھازىردىن باشلاپ، شۇ ئۆگىنىۋاتقان مەيلى بالا-ۋاقىلار بولسۇن، ئائىلىدىكىلەر بولسۇن، دوست-بۇرادەرلەر بولسۇن، ھەرقانداق ساۋاقداش بولغانلار ئۆزئارا بىر-بىرسىگە، ياردەملىشىپ، سورىشىپ ئۆگىنىشى ئەڭ قولايلىق ئۇسۇلدۇر. پۈتۈن بەدەن ئىشقا سېلىنىدىغان ئۆگىنىش ئۇسۇللىرىدىن پايدىلىنىش. ئۈنۈملۈك ۋە تېز ئۆگىنىش ئۈچۈن بارلىق سەزگۈلىرىڭىزنى ئىشلىتىڭ. بۇ ھەرگىز چاقچاق ئەمەس، بەلكى فېئىل ۋە ئالماشلارنىڭ خىلمۇخىل شەكىللىرىنى ئۆگىنىشتىكى ئۈنۈملۈك، ئاددىي ھەم مۇكەممەل سىستېمىدۇر. شەيتان سىزنى توسۇپ قويمىسۇن. ھەرگىزمۇ «بۇنى كېيىن قىلىمەن، ئەتە قىلىمەن» دېمەڭ. ھەتتا سىز ئەرەبچە بىلگەن تەقدىردىمۇ باشقىلارغا ئۆگىتىش ئۈچۈن بۇ ئۇسۇلنى ئۆگىنىۋېلىڭ. بۇ كۇرستا بىز TPI ئۇسۇلىدىن پايدىلىنىپ، قۇرئاندا 13000 قېتىم تەكرارلىنىدىغان 30 سۆزنى ئۆگىنىۋالىمىز، ئىنشائاللا. TPI ئۇسۇلىنىڭ ۋىدېئولۇق قىسمىنى، ئىنشائاللا، كېلەر قېتىملىق كۇرسىمىزدا سۈرەتلىك قىلىپ ئىشلەشكە تىرىشىمىز، ئىنشائاللا. پۈتۈن بەدەن ئىشقا سېلىنىدىغان ئۆگىنىش ئۇسۇلى قۇرئاندىكى سۆزلەرنى چۈشەندۈرۈشتە پەۋقۇلئاددە پايدىلىق بولىدۇ. مەسىلەن، بەش خىل ھالەتنى بىرلا شەكىلدە ئىپادىلىگىلى بولىدۇ. بۇنىڭ مەشىق ئۇسۇلىنى ئايرىم چۈشەندۈرىمىز، ئىنشائاللا. بەزىلىرىمىز بۇنىڭدىن خىجىل بولىدۇ ياكى جىددىيلىشىدۇ. خۇددى ئۇلار قوللىرى 20 كىلوگرام كېلىدىغاندەك، مىدىرلىتالمايۋاتقاندەك ھېس قىلىدۇ. سىز ئۇنى ئىزچىل ئىشلىتىپ كېلىۋاتىسىز. سىز تېلېفوندا بىرىگە يول كۆرسەتكەندە، مەسىلەن، «ئۇدۇل مېڭىڭ، ئاندىن ئوڭغا بۇرۇلۇڭ» دېگەندەك، نېمە ئۈچۈن قولىڭىزنى ھەرىكەتلەندۈرىسىز؟ چۈنكى بىزنىڭ مېڭىمىز ئەنە شۇنداق خىزمەت قىلىدۇ. بىز مېڭىگە ئۆزىنىڭ خىزمەت ئۇسۇلىنى ئۆگىتىۋاتىمىز. باشقا ھەممە ئىش ئۈچۈن ئىشلەتكەن قولىڭىزنى نېمىشقا قۇرئان ئۆگىنىشكىمۇ ئىشلەتمەيسىز؟ ئەمدى دەرسلىكىمىزدىكى ئالتە سۆزنى ئۆگىنەيلى، ئىنشائاللا. بۇ ئالتە سۆز قۇرئانى كەرىمدە 1295 قېتىم، 1300 قېتىمغا يېقىن تەكرارلىنىدۇ. بۇ 1300 قېتىم تەكرارلىنىپ كېلىدىغان سۆزلۈكنى بىز پەقەت 5-6 مىنۇتلا ئۆگىنىۋالالايمىز، ئىنشائاللا. قېنى، تۆۋەندە ئەمىسە ماڭا ئەگىشىپ تەكرارلاڭ. ھۇۋە، ئۇ. ھۇم، ئۇلار. ھۇۋە، ئۇ. ھۇم، ئۇلار. ھۇۋە، ئۇ. ھۇم، ئۇلار. ئەنتە، سىز. ئەنە، مەن. ئەنتە، سىز. ئەنە، مەن. ئەنتۇم، سىلەر. نەھنۇ، بىز. ئەنتۇم، سىلەر. نەھنۇ، بىز. ئەمدى بۇنى مەشىق قىلايلى. مەن ئەرەبچىسىنى ئوقۇيمەن، سىز تەرجىمە قىلىڭ. ھۇۋە، ئۇ. ھۇم، ئۇلار. ئەنتە، سىز. ئەنە، مەن. ئەنتۇم، سىلەر. نەھنۇ، بىز. مۇشۇ ئۇسۇلدا ئۈچ قېتىمدىن بەش قېتىمغىچە مەشىق قىلىڭ، ئىنشائاللا. ئەمدى مەن ئەرەبچىسىنى ئوقۇيمەن، سىز ماڭا ئەگىشىپ تەكرارلاڭ، ئىنشائاللا. ھۇۋە ھۇم. ھۇۋە ھۇم. ئەنتە ئەنە. ئەنتە ئەنە. ئەنتۇم نەھنۇ. ئەنتۇم نەھنۇ. ھۇۋە ھۇم. ھۇۋە ھۇم. ئەنتە ئەنە. ئەنتە ئەنە. ئەنتۇم نەھنۇ. ماشائاللا. سىز قۇرئاندا 1295 قېتىم تەكرارلىنىدىغان ئالتە سۆزنى ئۆگىنىۋالدىڭىز. ئەلھەمدۇلىللا. ئەمدى بۇ ئۇسۇل ئاسان ھەم قىزىقارلىقتۇر. ھەر بىر گىرامماتىكا دەرسى سىزنىڭ قۇرئاننى چۈشىنىشكە قانچىلىك يېقىنلاشقانلىقىڭىزنى كۆرسىتىپ بېرىدۇ. يېڭى سۆزلەر. مەن، مۇسلىم، مۇسلىمۇن. مەن دېگىنىمىز ئۇيغۇر تىلىدىكى كىم دېگەن بولىدۇ. مەن، مىن دېگەندىن پەرقلىق بولىدۇ. مىن، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. مىن. بۇ دىن تىن بولۇپ، مەن دېيىلگەندە بۇ كىم دېگەن بولىدۇ. يەنى بۇ بىزنىڭكى قەبرىدە سورىلىدىغان بىرىنچى سوئالدىكى مەن رەببۇك؟ رەببىڭىز كىم؟ دېگەندىكى مەن. بۇ قۇرئانى كەرىمدە 831 قېتىم تەكرارلىنىپ كېلىدۇ. مۇسلىم، مۇسۇلمان، بىرلىك. مۇسلىمۇن، مۇسۇلمانلار، كۆپلۈك. بىز ئەمدى ئالدىمىزدا ئۆگەنگەن ئالتە سۆزلۈكنى بۇ يېڭى سۆزلۈككە سېلىپ قوشۇپ ئۆگىنەيلى. مەن ھۇۋە. مەن كىم؟ ھۇۋە ئۇ. مەن ھۇۋە؟ ئۇ كىم؟ مەن ھۇم؟ مەن ھۇم؟ ئۇلار كىملەر؟ مەن ھۇۋە؟ ئۇ كىم؟ مەن ھۇم؟ ئۇلار كىملەر؟ تۆۋەندە مەن سوراي، سىلەر جاۋاب بېرىڭلار. مەن ھۇۋە؟ ھۇۋە مۇسلىم. ھۇۋە مۇسلىم. ئۇ كىم؟ ئۇ مۇسۇلمان. مەن ھۇۋە؟ ھۇۋە مۇسلىم. ئۇ كىم؟ ئۇ مۇسۇلمان. مەن ھۇم؟ ھۇم مۇسلىمۇن. ئۇلار كىملەر؟ ئۇلار مۇسۇلمانلار. ماشائاللا. مەن ئەنتە؟ ئەنە مۇسلىم. مەن ئەنتۇم؟ نەھنۇ مۇسلىمۇن. مەن ھۇۋە؟ ئۇ كىم؟ ھۇۋە مۇسلىم. ئۇ مۇسۇلمان. مەن ھۇم؟ ئۇلار كىملەر؟ ھۇم مۇسلىمۇن. ئۇلار مۇسۇلمانلار. مەن ئەنتە؟ ئەنە مۇسلىم. سىز كىم؟ مەن مۇسۇلمان. مەن ئەنتۇم؟ سىلەر كىم؟ نەھنۇ مۇسلىمۇن. بىز مۇسۇلمانلار. تۆۋەندە مەن سوراي، سىلەر جاۋاب بېرىڭلار. مەن ھۇۋە؟ ھۇۋە مۇسلىم. ھۇۋە مۇسلىم. ئۇ كىم؟ ئۇ مۇسۇلمان. مەن ھۇۋە؟ ھۇۋە مۇسلىم. ئۇ كىم؟ ئۇ مۇسۇلمان. مەن ھۇم؟ ھۇم مۇسلىمۇن. ئۇلار كىملەر؟ ئۇلار مۇسۇلمانلار. ماشائاللا. مەن ئەنتە؟ ئەنە مۇسلىم. مەن ئەنتۇم؟ نەھنۇ مۇسلىمۇن. بۇ جەدۋەلنى قايتىدىن كۆرۈپ چىقىپ، ئەنتە، ئەنە، ئەنتۇم، نەھنۇ قاتارلىقلار ئارقىلىق ئەرەبچە سۆزلىشىشنى مەشىق قىلىڭ، ئىنشائاللا. ئاجايىپ ئەرەبچە. ۋە، فە. ۋە، فە. ۋە، ۋە، ھەم. فە، شۇنىڭ بىلەن، شۇڭا. ئەرەبچە ئىنتايىن قىزىقارلىق بىر تىل. تەكرار قوللىنىلىدىغان سۆزلەر بىرلا ھەرپ بىلەن يېزىلىدۇ. بۇ خىل ھەرپلەر بىلەن سۆزنىڭ ئارىسىغا بوشلۇق قويۇشنىڭ ھاجىتى يوقتۇر. ئادەتتىكى كىتابلاردا زىر-زەبەر بەلگىسى يوق. پەقەت ھەرپلەرلا بار. بۇنىڭدا بوشلۇق تېجىلىدۇ، ئىخچام كۆرۈنىدۇ، ئوقۇش ئاسان، يېزىش قولايلىقتۇر. باشتىكى ھەرپلەرنى ئايرىڭ. ۋە ھۇۋە. ۋە ھۇۋە. ۋە ھۇم. ۋە ھۇم. بۇ يەردىكى ۋەنىڭ مەنىسى بىلەن، ۋە دېگەنلىك. ئەرەب تىلىدىكى ۋە بىلەن ئۇيغۇر تىلىدىكى ۋەنىڭ ئوقۇلۇشى، مەنىسى ئوخشاشتۇر. ئەمدى بىز ۋە بىلەن ئالدىمىزدا ئۆگىنىپ ئۆتكەن ئالتە سۆزنى قوشۇپ ئۆگىنەيلى. ۋە ھۇۋە، ۋە ئۇ، ئۇنىڭ بىلەن. ۋە ھۇم، ۋە ئۇلار، ئۇلار بىلەن. ۋە ئەنتە، ۋە سىز، سىز بىلەن. ۋە ئەنە، ۋە مەن. ۋە ئەنتۇم، ۋە سىلەر. ۋە نەھنۇ، ۋە بىز. بۇنىمۇ يۇقىرىدىكى ئۇسۇل بويىچە ئايرىم مەشىق قىلىڭ، ئىنشائاللا. فەھۇۋە، فەھۇۋە. فەھۇم، فەھۇم. بۇ يەردىكى فە شۇڭا، شۇنىڭ بىلەن. تۆۋەندە قوشۇپ ئۆگىنەيلى. فەھۇۋە، شۇڭا ئۇ. فەھۇم، شۇڭا ئۇلار. فەئەنتە، شۇڭا سىز. فەئەنە، شۇڭا مەن. فەئەنتۇم، شۇڭا سىلەر. فەنەھنۇ، شۇڭا بىز. بەلكىم سىز ئويلايدىغانسىز، نېمە ئۈچۈن 14 خىل شەكىلنى ئۆگەتمەي، ئالتە خىل شەكىلنىلا ئۆگىتىمىز؟ يەنى ھۇۋە، ھۇما، ھۇم، ھىيە، ھۇما، ھۇننە، ئەنتە، ئەنتۇما، ئەنتۇم. ئەنتى، ئەنتۇما، ئەنتۇننە. ئەنە، نەھنۇ. بۇ 14 خىل شەكىلدىن بىز ئالتە خىلىنى كۆپرەك قوللىنىپ ئۆتىمىز. چۈنكى بىز ئەڭ كۆپ ئۇچرايدىغان شەكىلنىلا تاللىدۇق. قالغانلىرىنى پەيدىنپەي ئۆگىنەيلى. ئىككىلىك ۋە ئاياللىق شەكىللىرىنى كېيىنچە ئۆگىنىمىز، ئىنشائاللا. ئىككىلىك ياكى ئاياللىق شەكىللىرىنى كېيىنچە ئۆگىنىشىمىزدىكى سەۋەبلەردىن بىرى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇرئانى كەرىمدە «يا أيها الذين آمنوا» دېگەنلىرى ئەر-ئاياللارغا ئورتاق ئىشلىتىلىدۇ. يەنە بىر تەرەپتىن، ئىككىلىك شەكلى كەمدىن كەم ئۇچرايدۇ. شۇڭلاشقا، بۇ شەكىللەر ئالدىمىزدا ئۇچرىغاندا، ئۇلارنى ئاسانلا ئۆگىنىۋالالايمىز، ئىنشائاللا. ئۆگىنىش كۆرسەتمىلىرى. سىز ئۆگىنەلەيسىز. قۇرئاننى ئۆگىنىش ئۈچۈن مېڭىڭىزنى ئىشقا سېلىشىڭىز كېرەك. ھالبۇكى، سىز ئاجايىپ ئەقىللىق بىر مېڭىگە ئىگە. مېڭىمىزدە 100 مىلياردتىن ئارتۇق ھۈجەيرە بار. يەنى مېڭىمىز 100 مىليارد ھۈجەيرە ياكى نېرۋلاردىن تەركىب تاپقان. بۇ ھۈجەيرىلەرنىڭ ھەر بىرىدە 20 مىڭ دەرەخسىمان ئۆسەكچىلەر بار. ھەر بىر ھۈجەيرە 20 مىڭ شېخى بار دەرەخكە ئوخشايدۇ. تېخىمۇ ھەيران قالارلىقى، بۇ دەرەخسىمان ئۆسۈكچىلەر ھەر سېكۇنتتا 500 قېتىم تېگىشىپ ئايرىلىپ تۇرىدۇ. يەنى جىغ، جىغ، جىغ تېگىشىپ ئايرىلىپ تۇرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ناھايىتى كۆپ ئىقتىدار ئاتا قىلغان. شۇڭا ئۆگىنەلمەيمەن دېمەڭ. بىراۋ سىزنى ھاماقەت دېسە، ئېتىراپ قىلامسىز؟ شۇنداق تۇرۇقلۇق سىز نېمىشقا «سەن قۇرئاننى ئۆگىنەلمەيسەن» دېگەن شەيتانغا قۇلاق سالىسىز؟ ھەر قېتىم ئۆگىنىش تەسكە توختىغاندا، شەيتاننىڭ ۋەسۋەسىلىرىنىڭ شەررىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا سېغىنىپ، ئۆگىنىشنى داۋاملاشتۇرۇڭ. ئەلھەمدۇلىللا، بىز بىرىنچى دەرسنى تاماملىغاندا، قۇرئاندا تەخمىنەن 7248 قېتىم ئۇچرايدىغان 11 سۆزنى ئۆگىنىۋالدۇق. قۇرئاندا تەخمىنەن 78 مىڭ قېتىم تەكرارلىنىدىغان 4500 سۆز بار. يان تەرەپتىكى باتىرېيە بىزنىڭ مېڭىمىزنى 78 مىڭ سۆزنىڭ مەنىسى بىلەن زەرەتلىشىمىز كېرەكلىكىنى كۆرسىتىدۇ. بىز بۇنىڭ ئىچىدىكى 7000 سۆزنى بىرىنچى دەرستىلا تاماملىۋالدۇق. ئەلھەمدۇلىللا. ئەمدى سىزنىڭ تاپشۇرۇقلارنى داۋاملاشتۇرۇشىڭىزغا باغلىق. تۆۋەندە بۇ يەتتە تاپشۇرۇقنى بىر قاتار كۆرۈپ چىقايلى. يەتتە تاپشۇرۇق، قىرائەت توغرىسىدا ئىككى تاپشۇرۇق، ئۆگىنىش توغرىسىدا ئىككى تاپشۇرۇق. يەنى قىرائەت توغرىسىدىكى ئىككى تاپشۇرۇقتا مۇسھەپكە قاراپ 5 مىنۇت، يادىغا ئالغان قىسىمدىن 5 مىنۇت ئوقۇش. ئەلۋەتتە، بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كالامىنى كەم دېگەندە ئايدا بىر قېتىم ئوقۇپ تامام قىلىشىمىز كېرەك، مەنىسى بىلەن. قۇرئاننىڭ ئەڭ ئاخىرقى تۈزىتىلگەن قىسمىنى ئاۋازلىق ھەم PDF قىلىپ تاماملاپ بولدۇق، ئەلھەمدۇلىللا. ئېھتىياجىڭلار بولسا، بۇنى ئەۋەتىپ بەرسەك بولىدۇ، ئىنشائاللا. قۇرئان بىزنىڭكى مەڭگۈلۈك بەخت-سائادەتكە يېتىش نىشانىمىزدىكى ھىدايەت ھەم رەھمەتتۇر. شۇڭا بۇنى 5 مىنۇت دېگىنىمىز ئەڭ تۆۋەن ئۆلچەم. ئەسلىدە يېرىم سائەتتىن 1 سائەتقىچە داۋاملىشىشى كېرەك كۈندە. ئىككىنچى، ئۆگىنىش توغرىسىدا ئىككى تاپشۇرۇق. يەنى كىتابتىن ھازىرقى مۇشۇ PDFنى چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ، ياكى بولمىسا بىز ئەۋەتىپ بەرسەك بولىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، بۈگۈن ئۆگەنگەن خام سۆزلۈكنى، يەنى ھۇۋە، ھۇم، ئەنتە، ئەنە، ئەنتۇم، نەھنۇ. مەن، مۇسلىم، مۇسلىمۇن ۋە فە قاتارلىق 11 سۆزنى بىر-بىرسى بىلەن باغلاشتۇرۇپ، جۈملە تۈزۈشنى ھەم سوئال-جاۋاب نۇسخىسىدا مەشىق قىلىپ، پۇختىلاپ ئۆگىنىۋېلىڭ، ئىنشائاللا. بەشىنچىسى، دەرسلىكنىڭ ئاۋازلىق نۇسخىسىنى تىڭشاپ تۇرۇڭ. ئالتىنچىسى، ھەمراھلىرىڭىز، ساۋاقداشلىرىڭىز ياكى ئائىلە ئەزالىرىڭىز، دوستلىرىڭىزدىن سوئال-جاۋاب قىلىپ سوراپ ئۆگىنىڭ. يەتتىنچىسى، نامازدا ئوخشىمايدىغان سۈرىلەرنى ئوقۇڭ. ئاخىرىدا، سىز تاللاندىڭىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىزنى قۇرئان ئۆگىنىشكە تاللاپتۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ تاللىشىنى ۋاز كېچىش بىلەن رەت قىلماڭ. ئۆزىڭىز ئۈچۈن دۇئا قىلىڭ. يەنى، رەببى زىدنى ئىلما بىلەن باشلاڭ. يەنە بىرى، ساۋاقداشلىرىڭىز ئۈچۈن، يەنى بارلىق مۆمىن مۇسۇلمانلار، قۇرئان ئۆگىنىۋاتقان، ئاللاھقا ئىبادەت قىلىۋاتقان مۇسۇلمانلارنىڭ قۇرئان سىنىپلىرىدا قۇرئان ئۆگىنىشىمىزگە ياردەم قىلىشىنى تىلەپ دۇئا قىلىڭ. بولۇپمۇ ئۆزىڭىز كۆچۈرۈۋالغان سۆزلۈك ۋاراقچىسى ياكى بولمىسا يانچۇق خاتىرە دەپتىرىنى تەكرارلاشنى ھەرگىز ئۇنتۇپ قالماڭ. ئوقۇتقۇچى بولۇڭ. ئۆگىنىشنىڭ ئەڭ ياخشى ئۇسۇلى ئۆگەتكەچ ئۆگىنىشتۇر. دەرسلىك ھۆججىتىنى چۈشۈرۈۋېلىپ، ئۆگىتىشنى باشلاڭ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ قۇرئاننى قىرائەت قىلىشىمىزغا، چۈشىنىشىمىزگە، تەپەككۇر قىلىشىمىزغا، ھاياتىمىزغا تەتبىقلىشىمىزغا، تارقىتىشىمىزغا ۋە يادلىشىمىزغا ياردەم قىلىشىنى تىلەيمىز. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.